arkasaan cukuta me waktu tanah pisha abba mata gir wakta me mardin sutinga kuha pishi burta ma warba ma pahatnya kruta holi bangda tha راجما اذا نشتگیں کہ دنی ملکی بھی تو میں ادے مردم ہاں نا مردمانا یا کہ مہمانا قاتل توازا گوں یعنی ناو شیرے گوں مہانا کا نام اتکل راج معاش مارا شر پیش دارگانا ای چا تاریخی حوالہ ای کھانے چائے ادے مردم کے نشتگا تم مارتی امینہ یا کہ دگے کماش یہ گوشگانا کہ ای چا میں عمرے چاہنے اور میں اچھا گل راج مگندگانے کے ما نوکے سفر یہ بندات کو تھا وہ نوکے ولو گیا گما مان اور منایم یک سنگتی گونے برا سے ماسٹر علم بخش مرچی رواکانا نوکی سفر یا اور نوکی جاگا یا تاکر میں گما عمرداری بکنے انشاءاللہ نوکی معلومات و نوکی مردمانی گما نوکی جوست و نوکی جاگا ہاں نام انشاءاللہ ماشمارا ولو گے تہا پیش دارا اندما جزانا تاکہ ما ساتھ پہ پہنچتی منزلہ یا جگہ بھی یا دو جگہ بعد سے جگہ پا انشاءاللہ ما روٹنگ کی جگہ نا ولو گے تہا یک دو سے ولو گے تہا ماشانا پیش بکنے شما تا آکرا بیگما عمرداری بکنے کسی اگر نوکی نیت کا چینل سر آئی چینل ہائی واسطہ نوکی پورا ہائی یہ چینل سبسکرائب کنک میں واسطہ یک چوئی دل بڑی ہو کمکی ویڈیو لائک بکنے شما بکنے شیئر بکنے فلال ما جزانا نوکی جاگئی نہیں گا اور نوکی سفری بندات ہوتا اچھا گلن راج مات کگیں دا بازار رائے سریں رائے سرا مات کگیں سنگتانی سیکل خراب ہے سیکل اندرت کا دا پانا ما داتا بلے پانا یعنی شر پانا لوٹگانی چھینے دکھنے کے واسطہ سنگت ما جو اس کی سنگت کو پوجائے گئے کسر ہے جا کسر ہے کہ شما شہرہ رہو گا تربت شہرہ اچھا تین نام کے نوجوان مبارک تو بھی ہمراہ ہے یہاں اچھا شما پر لیفٹ انتظار ہے کہ لیفٹ کی مر یعنی ایسا مستری کا براندے گلراج شما گندگان ہے کہ ادھر روڈ ہے یعنی یہ جگہ کون جگہ ہے اچانک بازار ہے یہ اچانک بازار ہے اچھا یہ اچانک بازار ہے مشور سے بیدر یہ جگہ یہ اچانک بازار کر رہا سنگتانی سیکل ادھر خراب ہے انو چھینا دھوکا داتا گا پدا مردمی بیتین تو یہ واجہ نہیں کر رہا پدا چنکے سیکل آئی ٹیوشن بکن تو گیرے جیا یا مستری یا سارے بکن بے نمکش پڑتا کہ کار یا سنگ کھولا یا ستے بس ٹھیک ہے شما اللہ باؤٹ مان دیما جزم اچھا کلنا ای راہ کے آسس میں تو سر بودتگیں ای راہ کسرہ روتے اور باقی ای راہ کے مانو سر گپتگیں یا کہ ماں روگانے ای راہ نیل لگا روتے ہیں چنانچہ انو ماں اشتاتگیں ادا سنگئی ہے یعنی ای پوائنٹ سرا یعنی ادا چی سے راہاں یا کہ ہمیں شہرہ چی پیدا کی ہمیں سنگئی چی تربت شہرہ چی سنگئی اور دومی ای راہ روتے ہیں کسرہ اور ای راہ کے ماشمار پیدر رودرت کی نمگا ای راہ روتے ہیں نیل لگا نما دشتے نیل لگا انشاءاللہ روائیں شما بلن راج مرچی مارا وگان آئے دا دشت نیل لگا دشت نیل لگ مشمار پیش داشت لگا کہ دشت نیل لگ یعنی اما کے روڑ کی گشی دشت نیل لگے بازار گشی ما انشاءاللہ دشت نیل لگا سر پہ نو پلال ما یبری دشت نیل لگا روگانا دشت نیل لگے مردمان گما ملنا ملاقات کنا اور ہائی پیش دارا کہ دے مردم چون اشتگا ہوتی زندہ رہا چون غازی نگانا تاکر میں گما عمرداری بکنے اگر کسی نوکی نہیں چینل سرات کا کیچے داستان سر آنگا سبسکرائب نکو تھا یہ چینل آئیے ہوتی ہیں اسے سبسکرائب کرنا میں واسطہ یک ٹوین دل بڑی حکومت کی بیاروان نے یہ دشت نیل لگا رہا ایکسپلور کرنے کہ دشت نیل لگ کو جائیں اور چونی مردمان نشتگا اور یہ ہوتی زندہ رہا چون غازی نگانا راج ما ایدہ نشتگیں ایدہ دشت نیل لگ یعنی میں تربت بازارہ سے درا ہو 65 کلومیٹر سرا یہ بازار ہے دشت نیلگ یعنی تو ہدا سنگئی کے راسا چے پدا سنگئی بازار تو ٹکر گیگوں پدا ایدا کے راس گیگوں رودرت کی نیم گا ای را کہتے ہیں ہو دشت نیل لگا سر بھی
دشت نیلگا کے تصربے دشت نیلگے مردم یعنی میں کھینچے گا یا کہ کجا بھی مردم بیتے ہیں گوادر بھی یا پسنی یا پنجگورے یا کہ دنی ملکی بھی تو میں ادھے مردم ہاں نا مردمانا یا کہ مہمانا قاتل توازا گوں یعنی ناو شیرے گوں مہانا کنا پرچک کہ ای دماغا ناو شیر انگا ہستے اے مردم دیاں تے پدا شیر ہما شیر کے مردم دیاں آ گوکے گیں یا کہ آ پسے گیں ای شیر تہا یعنی آ وڑے پاکستان کے یا کہ ایران گیں یا کہ فیکٹری اور کمپنیاں چی بنی آ وڑے شیر ای مردمان کے رانیستیں آ طرح ہمی شیر دیاں گوں قدرتی شیری گوکا چی دکے تے پسا چی دکے تے مردمان دیاں تے اسی چی پد اگاں اللہ تعالیٰ ہانا نان داتا گوڑا پرندہ ترہ یعنی دوبا جو سیب چیمہ ترہ ہوتی نانا دیاں ای یعنی شیری کے مورگان مسربوتگان نوش مگندگان واجہ مچ بھی ہستے واجہ کرا ای بیگم جنگی ناہاں اور ای شیرہ یعنی ما شیرہ گوما یعنی وتی ادا پنارا پرشتا واجہ نام واجہ نور محمد ہیں واجہ نور محمد یعنی دشت نیلگیں نندو کے تو پیرو کی واجہ ای جاگہ ہیں واجہ تقریباً آپ پشت بھی واجہ ای جاگارہ نشتہ آباد ہیں وتی چوکو وتی پس وتی دیئے گمائدہ زندگی گوازی نگانے ای دمگ کوہنی دمگی میں تربت تو کا دشت نیلگ کے کوہنی دمگی دا بلے بعض مردمی کے آستان ای دشت نیلگا سرپدنیاں نازانتے کہ دشت نیلگ کو جائیں میرواریا ادا پیدا کا کلاتی بتا شست مردم چا نالا پاہتا ہستا میرواریا کتگیش داوا میرواریا نی کلاتیس گتا میرواریا نی کلاتیس گتا کلا چیزے مردم چل مردم ہمیں جنگا میرا گتا 20 مردم بچے تھا چرا مردم چیزے پیدا کی یک کو 2 پنجگورا شتا یک کو 2 امی سرحدانی طرح نادیں تگا میں قبیلہ حکومت تگا جہاں میں مردم ادے مردم نیا میں نالے مردم میں مردم تگا کسی ماں تگا ادا میں پیرو کو بون پیر کو انگوشتا اسے جاگہ نام نہیں لگی چمن پتے نام سکیدادی نام پیر محمد ہیں پیر محمدی پتے نام آجی پتے نام سلائی ہیں لاتیں گوشی سلائی پتے نام شیر محمد ہیں بلے انچو جوبت گوشان ماں آنادانے نہیں کھائی یہ چاریں پوچھتا آدھے ماں گون مانا گانا بھی نبی مطلب شما آتکے جگنا نیل لگے آو چنالا چینے مطلب چی آتکے آتگا ایدہ نشتگے آو یہ جگہ نیل لگے شاوشان نیل لگوشان تو نادانا چیا نیل لگیں آو چیا نیل لگیں یہ اپتیں برات گوشان دا جاگی گوشان ٹوہانی کلا یہ بھی ہمیں تو کام ہمیں دائی آو ہمیں دائیں یہ دا گوشان ٹوہانی کلا یہ ٹوہانی کلا من پتا گو کہ میں پیرینا گوشتا کہ ہمیں دے مردمان گوشتا یہ دیشان لولیاں کار کتا استانا کار کتا رامسار کتا یہ دا نشتگا بعد چیت ہمیں ٹوہانی کلا تے کونا چیتے گیشان بلنکا چیتا یہ ٹوک بوتگا یہ ہمیں دا بوتگا آ وقتانی میں مردمان گوشتا مامی تا چاہی شاید تپی شاید چاہانی او امدا تارتگا چدان شوتگا دا گوشانتی دم دیگانی چونڈے شستان کپے شستان دیگانی گوئے شستان ایسا شیوشان دم او شوتگا دمبا اودا شوتگا بلائیں کبھی نہیں بازاری بتا اودا شوتگا گوڑا اودا نشتگا چیزے وقتانا آدھیں یشتنا بتا ایشان ہوتی دارو طور گوشتا دیا نہیں بلے مارا روزی بیٹتی ایشان روزی نارتی تھا آب دا کوگی آتیں انگوری دیا گشتا 2 کوہاں تے امی لوتے امی کوہانی تا آتا ایشان کتا تنگ چورا بات بورتا لوگے بودیا امی تنگان تا بودگا اللہ والیم نو امی چا دمبا چا امی تنگ دو دیتگا میں مردم اس کشتگا اڈی سہانا پٹتا بات پٹتا ہوا اڈی سہانا من یالا 14 تنگ میں صاحب کتا 14 لوگی تنگ میں صاحب کتا چیزے ای مردم دا بودگا چیزے مردم آب دا گوشنتی شکانی گواد من پتا گو کہ میں پیرینا گوشتا جہاں میں نندی مردم بودگا ہمیں شکانی گوزے مردم بودگا نندو کتگا شابا نیلگے مردم بودگا
گڑا ایشان وبائے جان کپتا دلولا ای مردم دلولا آپا کشتگا دلولا آپا کشتگا ما شتگا یا سالی ما آمی یہ دے سیلا بو میں ملکانا چدا آپ جھالا بو یہ نظمان دیتے لوگ میں لوگ یہ آکے تھوکا بوتا آپا گپتا ما آمی رندہ پدا شتا پاندہی چاندہی سال بھی گڑا ما چندہ گوستگا ما چارتا دنکی ایتیں پدا سنگانی جانا جتگا منو آجی ادا بچہ منی تروے چوکے من دوست کر کے آجی تھمت دیا تھی گشتا کہ ای سنگ چونی ننگوشی گشتی ای نیلگے مردم ہے جہمن دی مردم آمی بتگا یہ کہ نشتگا گڑا یہ وابا جان کرتا ای بازار مردم باسا نیتا آوری داکتا نبوتا آو گڑا آ مردم جگرتا شوتگا ایدے مردم ما نیا ہم اور مارا امی مردم ڈائری رم آپ کسی چاری سے دے نیل کے مردم نیا یہ امان گرا یہ جاگا یہ زمین گلزمی من پتا گو میں بدا ادے بوتگا بلے انو کودا گرام سے بوتا اسی چوکوانی تگا ہم وانتا مانو کوہی بوتگا انو آتا منا دوستی کوتا سمے ملک جتو کوریں ما گوشتا 25 کو شیپین یاد بوتگا آکے آیا لکھ تگا منیا ما ندانتا گوٹتا پیش کتا منیا میں پیرینا نہ کہ دہت داتا نہ شاشک داتا نہ کہ کودا غلام چارے سنا داتا بل ما کودا غلام سے پتان گن رندا ما درستی کیا واجا ملتا ہی بل مارا مگل نہیں او کہ ما اتنا دانتا نا ہاں دانتا موتی شر بد نظام تھا اچھا با ما کی نہ دانتا گڑا مارا پدا نہ مانا دانکاری کس کایا آن کے دانتا دانکاری کس کایا او امی ورگتا او میں پیرین قبیلہ ایدی مردم نیا میں نالی مردم امان مرتی یہ نہیں لگے لوگ بازا نہیں لگے انو ساتھ لوگ با ساتھ لوگ با یہ سجن یعنی میں نہیں لگے مردم تو نبوت تکم بنے یادا چیزے دا چیزے شایتم پام آمے دے مردم شایتم پا شوتگا یعنی شوتگا شایتم پالا او میں او شویا لیا شوتگا ارکتیا کے زار بوتا شوتا مشکتا بوتا دویا بوتا شاندار تو نقل مکان کو جاگا او جاگا کے دوتا لڑتا شوتگا مودا لوگ بستا ما امدا کپتگا مارا دارنا بوتا ما بیدار بھی مردم مانو مارا دیگے چینا بوتا یا کیا چاہی پوتا جتا یا کیا پوتا میں باغو کی شرط کتا ما بیدر رمدانا دردی دو شتگا دو میں کبھی رہاں بڑی امودانا او ما دانی نہیں تو سے گوھار بوتگا سے برات بوتگا ای بلنے مردما ای دردادگا بلی مارا شینتی ہستن تی یا برات یا ہمودا کمال کانا ندا تھا میں پیر کے براتنا کمال کان بوتا شیشتا موتر ندینن کی جنگلی گار دی کان داستا مودا تانگو تولی داتا آما مردما ای دو برات بوتگا ای دو گوھار تے گوھار بوتگا ایشانی بنیاد دفاع مامیشا مامی کرنین دو ہمیں یا قوت نوتا تو ماتی آٹیں با تو کہ وانڈو بوتگے تقریباً 5 سالے 20 سالے بوتگے تو ہما ٹائم با گودے دوچک شروع کتا گود دودھ کا تو این نا او من دوتا گود دودھ کا ہاں گود دوتا تگرد گوکتا کڈور گوکتا مسولہ گوکتا تو کتا باقی دیکھے توشک ساتھ لوگ اگر مردمان آہاں چکار کتا اکسان چوکتا میں وقت تنا پیشا ابا ما تگرد گوکتا میں مردین سوتگا کوہا پیشی پورتا ما گوربا ما پاہتیاں کروسا ہولی بانگدا تھا ما تی تعریفہ نہ کنا ما پاہتا پیش دستا کتگا رو درستا ما دو سے تگرد گوکتا چچ مردم بوتا گے تگرد گوپا گا تو ما پاوتا گوکتا تو پاوتا گوکتا براتا پاوتا گوکتا چکا پاوتا گوکتا کسا پاوتا گوکتا انو نا گوپا گا نہیں بھلے میں قبیلے مردم آمی یکی دو آنا گو پانگوانڈی مردم گود دوچا گود دوچا ہو آن گوشا ما تاگر پیش دستانا کنے یا بری پسندی یا بری پیڈی بجان یا بری آپی بجان یا بری تکلیفی ساک بازا خدا کے تو دستا کنے تو نندے پدا زارتر انچو بھی نہ مل لیو آو زارنی منی اوشو آیا لیا منا اوش کا منچو امی تاگر دی 10,000 بوتا 10,000 را چاہ دیں 5 کردار را چاہ دیں 10 کردار 10 5 چو پیٹ کنام بوتا نو اداریں
جی ہاں آتا گردانی کیا درہ برکت نہیں شما می که اما شریما بلائیں بان بودتا نا آو شما بلائیں بانی تاکر وقتا آو بانی تگرد من دستان وقتا ماشاءاللہ آو ماشاءاللہ ماں تی غریبی وقت وادیتا صحیح تاکر دانی گوڑا آٹیم بتوشی چکا بہا کو تاکر چارتا دا پنچتا دا چوٹیانی من تگرد وقتا چوٹیانی زبردست زبردست آو صحیح صحیح ماں نگوشن کہ ماں یہ کار نکتا صحیح صحیح ماں وقتی وقت وقتی غریبی وادیتا ماں اوش نکا ماں اوشی ماشی نبتا میں ماتری دنیا ہے تو تا اسے پیت گرام بوتا ماتے صحیح صحیح منا اوش نکا او گرام ماں پاہتگا من پتا بیچارگا میں سر گفتا ماں چا پانچک بوتگا من پتا میں سر گفتا مارا رو دینتا مارا لائٹی کتا کام بھی بولتا سوتا انگو کام بھی بولتا جی ہاں شپاہتا روچا کام بھی بولتا امی وارو پتا ساندس آلی تری دنیا ایسو اللہ تعالی جنت آجر نصیب بکن او نور ماما دبایا آتاں سے سانگو سور کو دوبراتاں کہ مسترینا اترا سانگو سور کتگا جی ہاں آیا ادا پردنداتگا آئیے آ جانے لوگی مو جی ہاں پدا دیگرندہ پدا چمے مردمی بلے پدا تھانگی کو جی ہاں ایسے آہی لوگی صحیح او آلو بدا منی مسترین براتے گئے یہ منی کھسترین براتے گئے صحیح صحیح امی وڑا ماتو وقت وادے اے شما کی نیل لگے مردم نشت کے سجا وطمہ وطے سجا وطمہ وطا سجا اچھا او گواریا نام بوتا سادو گواریا نام بوتا سنجی گواریا نام بوتا سکان گواریا نام بوتا سادگان ای دوہام آمدے مردمان اچھا سلائی سادگان سلائی سکان سلائی سادو سلائی آجی سلائی بجار سلائی دوہام آمیشان منی پیت پیرو یا براتی چوک بوتا بالو یک براتی چوک بوتا پیرو آجی چوک بوتا بالو بجاری چوک بوتا صحیح صحیح وقتا نی نبوتا پیر کا میگا سوتا ملک کو دہکانی کتا ریشہ نام بوتا آجی اگددو جی ہاں ای علی محمدی دیئے ای درو ایشانی بالک تنجی جی ہاں میں پیر کو گوار دکیں ای درستی مردم مشکت ہے ای دے درستی مردم موال موتا ای درآمدی مردم کاسنی کاسنے چار گوہاراں جی ہاں دو براتاں ای دعات ہمیشانی بنیاداں ایدے مردم سجنا پاس داشتا آو مرگ لوگ دے میں بھی آستے ہیں شکریہ اللہ آو 4-5 پسی شاستا کتاس اچھا یہ کائے واسطہ پسے کائے واسطہ یہ ڈگار و ملکان رہا ایدہ کچھ گا آو ایدہ آو دا چی استی ڈگاری استی نامی کاسوئی جی آو ایدہ اونم پس بودگائی کور گونا رندہ ہمیشی سرکار ٹینبی کو جی آو ٹینبی کے کتا عزیزہ بدن چمدہ جوئی کشتا عزیزو تی رشتہ داری مردم آپ داں اچھا اچھا او آپ ہی داں ملکہ آپ مانکا ملکی داں میں امبریشہ نہ داں او میں امبریشہ نہ داں تو انو تغیر دے گو پگانے او شکریہ اللہ ہے تغیر دے گو پگانے او زبردست زبردست او ماہوتی انو تو ہمارا ٹھیمہ ماگو پیمنے شد کشی او یعنی تئی کہ ہمیں لوگے چلائنے کے ذریعہ ہمیں تغیر دینا صحیح صحیح او کچھ منی ایشان تی نپتی ابا اتفاق تو برکت ہے سما او ہما مردوں ابا بلے ہمیں انتفاق کیے مرتی او کھجرہ بھی داں کماش لوگے جلوہاں او لوگے رونق کا او کماشا مردم دیما بکا او او گوانڈی چوکا نوجوان ہانا کشا بداری نو تو یک شر منزلی سر بے لوگے تو کا کہ کماش نبو پیری نبو لوگ جلوانا دا لوگ وش نہیں نندگ وش نہیں گردگ وش نہیں جی آو منا اللہ حسان جتا منا سے بچکوا یا جانے کی منی چوک ہمیشان جی آو یک کے اللہ مراد بکا سیٹ شوتا اسے پادی عرابین دستی عرابین جی آو اس پیریشیں بلے عراباں یک کے کسترینے جی آو ایشا ہمیں منی چکانی پہ تیرے دنیا ایشو شاندر سال بھی ماں اٹھی ہمیں جانے کچھ گا ماں اٹھی ہمیں داماتا رگو ہنگو مارا شد بکشی بچہ میں سارا ماں ہاتھو شو منی چوکے دست شی لنگی اور آراش دی مثلا ہمیں دائیں کاری روزگاری نیتی وٹی چوکو گنڈوان گیش نہیں مار گران ای بڑا مارا شد خوشی ماں دمبی دیگا خوشی مار روی منی ہمیں داماتا گو بچو کیا کارے بکنی ماہیشہ سلاری دا
Mango au, so usque nende anga shatri. Au, so amango me butrupia cara du kodrat dartan malikia. Allah rudi sharidar kutuga. Rudi sharidar du dartan malka se 4 साल आदि पक्का को. पेशा तो कार को था तगेद को अब था अनुभी तगेद को पगाने निश्चित के यदा मिल लगे तहा होती जिंदा रखवाजें था अनुभी जिंदा रखवाजें लगाने अंगती जिंदा रखवाजें लगाने सारिये जिंद वाश्तर पुता नहीं सारी वाश्तर पुता सारिये आओ चा इदा या कुड्डू बुतगा ने लोग कुड्डू बुतगा माने उषा इदा या लोगे मर्दों ने जागा निंदी गब्जा माँ उती आधा तरह गप्पी जाता तो इसकुता तो उती आधा तरह गप्पी जाता माँ इसकुता माँ उती पिस्तेगा तो उती सेतेगा आया सेतेगा या जागा बुतगा मर्चे वक्ता को जाए मर्चे वक्तानी मना उसका माँ इदा तमंग बंदी नहीं तुम वक्तानी माँ साक कसान तुम बले मना उसका इदा आधा दो कौरता या जोगरिया दो कौरता या मर्दिया ते आप सरी मर्दुमी आता मीठा दादी बुता संगात मीठा अब्दा डाड्डे हाय ना बुता संगात गुना 14 लोग के 2 शहर नाव आरिया लड्डे तंती आता मीठा अब्दा दी बादारा नाई दातगा ठीक है आया बलाही वाली दाना पुक्ता तो हुआ दाता अरा पदा लड्डे तंती आबरी चागल ता आबरी के निस्ता चागला आपे मांगकुता दिन पमिंग आता ई अब तिम्राता आमादी मा कोरी चू जाला रोती आमी कोरा ई मत किसका कम ई केबलतरा या बला हिंद करोल कौरी अफिंक उन गुरती गाड़ी वाला हम बले आबरी आस्ता कोड़ा आमी कौरी बना आमी दानी पक्कुतगा दान मरता पक्कुतगा नो आरे स्किल कुताव चागालमी दान हंती कहता हुआ दामी उती वाला था आओ अल्लाह वाले में उतरे चीज़ मर कपड़ा मना ऊश का कुरान सोबा मैं बाजार है मर्द ना शान जैसा ना हमें दोस्ती शोपा था उसी में सोचूं हमें कोरा पास बाला तारीख का बुर्तिका आधे में करती चीज़ के करा पदा मजा हाला तो तंके मर्द मजा का वक्ता माशुतुगum dasper kuda waja ichna अचानक ही बने चीज़ी थाई कसे अचानक ही आहा अल्लाह भी तंती चीज़ दर्द को तुम ही गोया कि ना को अचानक बने अंतुची गो इसना आओ मैं बादारा दोस्ती न पास यार दाता बादारा आप दाता नहीं इतने कुछ बादारे मर्द मारती तो शुआओ रूचा गर्मा गामी कौरानी बनाओ शफा उती लुगान के राव तन मीठा दादा आगे शोपा चौकानी आया 50 ता सो चौका ब्याह में देखता ही वड़ा चौकी आता यकी तयम्bre मर्दुंबू यकी कामु कस्तरा यकी चौकान तेरियात को अब चीबता अब ये दोस्ती में रन्नू ने अब बाबित्र चीबता इतना विषय ये मागोश गुना गार्ड्रूप बंदिश मन बाबा का मूरी चुके तकते और जागे मूरा मुर्तुगा गे तंती चंदे तंती जाने शो गोदिल बदल कुता हमें पेरियातिस को मैं बागारा उस्त्री गिफ्ती कजाबी पगिफ्ती कजाबेश को सुल्तान से विचार ये विचार आला कुछ ऊपर इंसान चाहिए बा इंसान मालूमात मिशन के सलामती से जमनु सत्तरी नहीं मालूमात भी आये दामी जहला नहीं थी रो या दामी चाहते आंगू आपने तो मैं या कोई बात आ रहा है मना उसे तो मान लाया पूरा ऐसा ada banyak nami mardi asta bisa bisa ya beri cu dap taring to lorin to dukku dabda mabda bura pada teman ko ami banyak na ada je mardom nausan ke imadata man kitabu ke ma bona bina ikaptena ma I chahe bina ropta bona burta ya saap singhi
साफ संगे अंदाजा ई अंदाजा आबरी ठीक होंगे बारी चीज बुतगा ये नाशोता आते अन्नूनी चार चाहा यके नाम इस देगे वो सही चाहे सारी चाह सम आउ आए उदा नजदीक बेचारे थे जी आओ यके चोकोर टोकोर हाँ आउ चोकोर टोकोर हाँ चोकोर यके सरिचा यके उदा वरदान शहीदचा यके बीरियां ईचा बेदा मैं कबीला मैं बलूचिया ना जाते हाँ मैं अमृत ना जाते गा मस्ती कर रहे हैं आओ माचस हाँ आओ सही कोजा बीरिया आओ आओ बीरिया अम्मा बीरिया आओ बीरिया मस्ता सेरोदा शुतका था ना आओ आओ ఈ తారికి ఈ చాయ్ అనే దేరి చాయ్ అమ్మా వక్తాన్ని నా అను ఆపణ కష్టంగా అన్ను తో ఈ ధరిచా బిచానా జియో చే డోరేచా ఆ వక్తాన్ని తీరి मन पितागो या मर्दी बुता मनी पेटा गुस्ता मन पितागो मनी पेटा गुस्ता मालदारी बुता नामी बुता ईका दम्बू बुता मन नदानी पेटे नामी दम्बू बुता आगा निम्नामी दम्बू बुता आता इको वेसोंटा अंदा दास्तिगी गुड़ा आता अमी चाहे बिदान दर रुकता सिंग बंदी कुता कमो डोरेता अमी चा अंगा मा मर्दे सिंगा दो सिंगा मा मर्दे गमानी हाँ सही गुड़ा डोरेता गुड़ा मी मर्दा अंदा मी कौरे बना गूकी कुछताओ दिन दिन दा मर्द मन चुकताओ बिदान दा वंडो वरा किस कुताई चाय सिंग बंद कुता अपता दोस्ती बार चाय कुहा सिंगे शारता अपता गुड़ा ई मर्द मन सिंग बंद कुता बिना आ वक्तानी देरी सब मैं पिट पीर भी दबे ई गुड़ा पड़ा सिंग कत्तगा दो सिंग गंगा स्तिम